السلام علیکم میرے دوستو، میں تہاݙا اپݨا بھرا دوست ہاشم کنول، تے اے میرے کول دوست بھرا ٻیٹھے نے، مینوں آہدے پئن بھئی توں ٻنہاں دے ناں دے تاں بڑے ڳاݨے آہدے ہیں اور ٻئے وی کافی کافی ڳاݨے آہدے ہیں، ذری ہووے تاں انہاں پکھیاں دے بارے توں ڳاݨا سانوں سݨا چا۔ تے میں آکھیا اے کیڑھی ڳالھ ہے، ساݙے واسطے تاں معمولی ڳالھ ہے، اساں چھوٹے موٹے فنکار بندے ہیں، اساں تاں ہݨے تہانوں ڳاݨا سݨا ݙینے، بڑے ݙینہاں دی تاں بڑی دور دی ڳالھ ہے، ہݨے تہانوں سݨائینے تے تساں وی سݨ لو۔ پکھے بݨوا لو ہا، اڳوں گرمی پئی آندی ہے ہو۔ پکھے بݨوا لو ہا، اڳوں گرمی پئی آندی ہے۔ نازک تہاݙی جندڑی ہے او سوہݨا، نازک تہاݙی جندڑی ہے، او اے گرمی نہ سہندی ہے او۔ پکھے بݨوا لو ہا، اڳوں گرمی پئی آندی ہے ہو۔ پکھے بݨوا لو ہا، تساں پکھے بݨوا لو، اڳوں گرمی پئی آندی ہے۔